اے مبارک۔ ساوڑ، ساوڑ بیا، کجے؟ بیا، بیا، بیا۔ ندیم صاحب، تو مارا گوشت کنے کہ قاضی صاحب دوشی کوا بوتا، اے وفاتی وجوہات؟ قاضی صاحب دوشی نہ، ایندگہ ٹیم شما کستے میڈیا والا کجا ہے؟ ما واشی ہمیں دایا۔ عظیم شاعر بوتے، انچو روچ شما یکے جستے اتکگے۔ کس نیت ہر وقت چاہے شما بہ بے، چاہے لٹریری پرسن بہ باں، چاہے ایدگہ بہ بے، یکی جست اتکا۔ نوکہ وفات بوتے، شما اتکا کجا بوتا، چونے، چونے؟ مئے واشی دلے توکا بوتا۔ منی گورا بوتا۔ مئے دلے توکا بوتا۔ منی گورا بوتا۔ ندیم صاحب۔ مئے دلے توکا بوتا سر، اشتی با۔ دلے توکا بوتا، شے گپ شما دے۔ مئے اشتی با۔ آیا نو علاقہ پر گئے، ابھی علاقہ؟ ہاں۔ ہاں، ٹھیک۔ مئے قاضی مبارک صاحب بیران بوتا، مارا ہوگا پچھلی۔ ہاں۔ صبر کنے یار، کنے یار۔ قاضی صاحب کہ اے دنیا چی مارا یلہ دا شو، آئی ءَ را سوار کنگا ایمبولینس ءَ، آئی ءَ آبائی علاقہ پسنی ءَ برگایاں۔ شرمند چاروکاں، شما چارگا گدری شپ پوائنٹ ءَ۔ شما چہ سرپد بوتے، بلوچستان ءِ نامداریں شاعر قاضی مبارک چہ اے دنیا یلہ دا شو۔ آ دوشی شپا عالم بابو ءِ لوگا بوتا، یا صبح کتگاں کہ آئی واب پاد کناں، آئی او پاد نیتکا، آئی برتا آرتا سول اسپتال ءَ، سول اسپتال ءَ کہ ڈاکٹر چارتا، ڈاکٹر ہمے گوشتا کہ آ ایکسپائر بوتا۔ ہمے شما دیست کہ آئی ءَ را برگاں، آئی ءِ جند ءِ علاقہ پسنی ءَ کہ آئی ءِ آخری ہمود ءَ قصد و کسارتی کناں۔ مارا نوں اجازت۔